نېمە ئۈچۈن دوستلار چەمبىرىكىنى ئۆزگەرتىش شۇنچىلىك مۇھىم دەيدۇ؟ يەنى سەن بىر ئىشتا مۇۋەپپەقىيەت قازىنىمەن دېسەڭ، ئاۋۋال ئۆزۈڭنىڭ تۇرمۇش چەمبىرىكىنى ئۆزگەرت، تۇرمۇش چەمبىرىكىڭدىن ھالقىپ ئۆت. شۇنى ئۆزگەرتەلىسەڭ، ئانىڭدىن كېيىن مۇۋەپپەقىيەت قازىنىش يولىغا ماڭىسەن دەيدۇ. نېمە ئۈچۈن مۇشۇنداق دەيدۇ؟ بۇ يەردە ئەمدى مەن ئاددىي بىر مىسال ئېلىپ بېرەي، ھە؟ بەلكىم سىلەرمۇ ئاڭلىغان بولغۇيتۇڭلار. سېنىڭ ئومۇمىي بايلىقىڭ بەش ئاغىنەڭنىڭ بايلىقىنىڭ يىغىپ بەشكە بۆلگەنگە تەڭ. سېنىڭ بۇ يەردىكى ئومۇمىي ئەقىل-پاراسىتىڭ، مەسىلەن، شۇ بەش ئاغىنەڭنىڭ شۇ بىلىمىنى، ئەقىل-پاراسىتىنى قوشۇپ بەشكە بۆلگەنگە تەڭ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن سەن مۇۋەپپەقىيەت قازىناي دېسەڭ، بۇ تۇرمۇش چەمبىرىكىڭ، دوستلار چەمبىرىكىڭنى ئۆزگەرت دەيدۇ. مەسىلەن، بۇنىڭ بىر ئاددىي مىسالى، سىزنىڭ بەش ئاغىنىڭىز بار. بۇلارنىڭ ھەممىسى موتوسىكلىت مىنىدۇ. ئۇنداق بولسا سىز بۇ ئاغىنىلىرىڭىزنىڭ قېشىغا كېلىپ، مەن بىر ماشىنا سېتىۋالماقچىدىم دېسىڭىز، ئۇلار نېمە دەيدۇ؟ ئۇلار شۇ ماشىنىنىڭ كەمچىلىكلىرىنى دەپ بېرىدۇ سىزگىچۇ. ۋاي، بۇ ماشىنا سېتىۋالساڭ، قارا، يىلدا بوشەننى ئالىسەن، بۇنىڭغا ماي ئالىسەن، ماي باھاسىكەن ھازىر مانداق ئۆسۈپ كەتتى، تېخى بۇزۇلۇپ قالسا ياسىتىسەن، ئاۋۇ بولىدۇ، ماۋۇ بولىدۇ، سىرتقا چىقىپ توختاتساڭ، بۇ تىڭچوفېي تۆلەيسەن. ئۇنىڭدىن قاراپ باقە، ئىككى-ئۈچ مىڭ كوي بىر تال بىزگە ئوخشاش موتوسىكلىت ئالساڭ، ماي مىجالىمايسەن، توكنىڭ ئەرزانلىقى، خالىغان يەرگە توختىتىسەن. يازدا ھاۋا سالقىن، پاش يوق بىزدەك ھەيدەپ يۈرۈشسە، قارا، ياخشى ئەمەسمۇ دەيدۇ. ئەمدى سىز ماشىنا سېتىۋېلىشنىڭ گېپىنى چىقارمىغان ئەھۋال ئاستىدىمۇ، ھەرگىز بۇلاردىن بىر ماشىنا سېتىۋالىدىغان مانداق بىر ئىلھام، مانداق بىر نەرسىنى ھەرگىز قوبۇل قىلالمايسىز، ھەرگىز چىقمايدۇ، مۇمكىن ئەمەس. ئەمدى قاراڭ، سىز موتوسىكلىت مىنىسىز، بەش ئاغىنىڭىزنىڭ ھەممىسىنىڭ ماشىنىسى بار. ئۇنداق بولسا، 1-2 يىل قالماي، چوقۇملا سىز زەرەتلىنىپ، سىزمۇ بىر ماشىنا سېتىۋالالايسىز. مۇقەررەر بۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇلار بىلەن ئولتۇرغاندىكىن ئەمدى بۇلار سىزگە شۇ ماشىنىنىڭ ئارتۇقچىلىقىنى دەپ بېرىدۇ. سىزمۇ تەڭ ھېس قىلالايسىز. ماشىناڭ بولسىكەن، مۇنداق ئۆيۈڭدىكىلەرنى ھازىرقىدەك ساياھەتكە ئاپىرىسەن. مەسىلەن، چوڭلار ئاغرىپ قالسا، ۋاچچىدە ماشىنىدا ئاپىرىدىغان گەپ. بەزىدە ئاپتوبۇس، ئۇزۇن يول پويىزلارمۇ قىستاڭچىلىق. ماشىناڭ بولسىكەن، مانداق، مانداق قولايلىق. ماي باھاسىنىڭ ئۆسۈپ كەتكىنىدىن بەك قورقۇپ كەتمە، ماشىنامگە ئانداق، مانداق دەپ ئارتۇقچىلىقىنى دەپ بېرىدۇ. سىزمۇ تولا ئاڭلايسىز. شۇنىڭ بىلەن بارا-بارا سىزدىمۇ ماشىنا سېتىۋېلىشنىڭ بىر ئىستىكى قوزغىلىدۇ. بىرەر ئىككى يىل قالماي سىزمۇ، ئارزۇ بىرەر ماشىنا بولسىمۇ چوقۇم سېتىۋالالايسىز. ئەمدى دېمەك، بۇ يەردىكى بەش ئاغىنىڭىز، مەلۇم بىر چوڭ-كىچىك سودىگەر، ئانچە-مۇنچە كارخانىچى، مۇنداق كىشىلەر بولسا، سىزمۇ بارا-بارا شۇلاردىن يۇقۇملىنىپ، شۇلارنىڭ كەينىدىن شۇنداق ئىشلارنى قىلىسىز. ناۋادا بۇ بەش ئاغىنىڭىزنىڭ ھەممىسى بىكار تەلەت، ھاراقكەش بولسا، سىزمۇ شۇ بىر ئۆمۈر زابوي بولۇپ، زاۋۇر بوتكا بولۇپ ئۆتۈپ كېتىسىز. ناۋادا سىزنىڭ مىليونېر بولغۇڭىز بولسا، بەش مىليونېر ئاغىنە تېپىپ بېقىڭە، شۇلار بىلەن بىرەر ئىككى يىل بىللە يۈرۈپ بېقىڭە، مىليون تاپمىسىڭىزمۇ نەچچە يۈز مىڭ كوي چوقۇم تاپالايسىز. ئەمدى بۇ يەردىكى ئەتراپىمىزدىكى مۇھىتنىڭ كۈچى كىتابنىڭ كۈچىدىنمۇ چوڭچۇ. ئەمدى بۇ ئەتراپىمىزدىكى مۇھىتنىڭ سىزگە بولغان تەسىرى، مۇھىتنىڭ كۈچى ئىنتايىن چوڭ. بۇنى مەيلى بىر پەلسەپە سۆزلەيدىغان، مەيلى پسىخىكا سۆزلەيدىغان، مەيلى باشقا نەرسە سۆزلەيدىغان ھەرقانداق مۇئەللىملەرنىڭ ھەرقانداق كىتابلاردىن ئوقۇپ بېقىڭلار، ئاڭلاپ بېقىڭلار. بۇ راست، بۇ ھەقىقەت. شۇنىڭ ئۈچۈن، سىز مۇۋەپپەقىيەت قازىناي، بىر ئۆزۈمنىڭ تۇرمۇشۇمنى بۇنى ئۆزگەرتەي دېسەڭلار، بىرىنچى بولۇپ شۇ چەمبىرىكىڭلارنى ئۆزگەرتىش ناھايىتى مۇھىم. توغرىمۇ، خاتامۇ؟ سىلەرمۇ پىڭلۇن قىلىپ بېقىڭلار قېنى. ئۇنداق بولسا كەچتە جىبوجيەندە داۋاملىق پاراڭلىشىمىز. ياقتۇرىدىغان دوستلار مېنى گۇەنجۇ قىلىپ بىر دانە ياخشى يۈرەك بېرىشنى ئۇنتۇپ قالماڭلار. رەھمەت.